سلام سلام سلام، كمك أني هو سلامات سلامات دك عبيتي كمال لهم أبزر لهم أزبر له كله سلام كتلو تشفى قبر لو من encouragement نتم مقالستنا تصرفوا زلهم حجتوا واردوا زلهم لا بزح سعينة حبرة عبتلو كي زلهم مقال السنة كتباب إلي أتل الله انت دا تقالا ساي تصرفوا تفكروا له بزح نقر نحر وريدوا ماليسي خندر زلو خم بحري ولا تلاقيها غير ترفع أي تتنكف ليك بالكلال أبكم درجة هم بتصح كلالنا كساب شعوق أدمعنا أي تقال أسنان أخو لا يكون إلنا خن أمن علينا ساعتها مود دعت عودت بهالقانقة يتنقو لنا أخو لا يكون زقات منا صرفي يكون كله كله نمن تاي زقات مترعلكم نمس سنخال تزاي كوينو نمس سنخال تزاي كوينو ካለ ከገብሮ ዘኽእል ነገር የለን ስለዚ በዚ ኣጋጣሚ ኣዝዩ ርእስኒ ዘለዎ ግዜ ሕማቅ ዝኾነ ግዜ ንብዙሓት ናብ ዋላ ተደጉ ኢሎም ዝፀንሑ ከምዚ ናይ ጓሃሪ ተደጉ ኢሎም ዝፀንሑ ሰባት መንነቶም ከይፈለጥካዮ ትፀንሕ ሞም ዝተዛረብካ ናብ ህግደፍ ዝፀርዩ ይበዝሑ ኣለዉ ኣምዳሻ ይኸዱ ከለዉ ተቃወምቲ ክኾኑ ክእሉ እዮም ኣብ ማእኸል ብዙሕ ሰብ ክኾኑ ከለዉ ተቃወምቲ ተባሂሎም ፍለጡ ክኾኑ ክእሉ እዮም ኣብ ሜድያ ስመም ቀይሮም ክመፁ ከለዉ ደገፍቲ ኮይኖም እዮም ዝመፁ እቶም ገሊኦም ነቲ ብጥቆኦም ዘሎ ኦድየንስ ንክሕጎስ እዮም ዝገብርዎ እምበር ኣይምልእዎን እዩ ነቲ ዝብልዎ ዘለዉ ነገር ኣይምልእዎን እዩ ክምልእዎ እውን ኣይክእሉን እዮም ባይታ እውን የብሎም ስለዚ እቲ ብምፍርራሕ ፀርፊ ካልእ ዘጋጥም እንታይ ከይገብረኩም እየ ዘተባብዑ ዘለኹ መሊሱ ከበርትዓኩምን መሊሱ ናብ ዓወት ከብፅሓኩምን ከብፅሓና እንዳ እምበር ቧእ ተቐባልነት ኣይረኸበን ህዝብና በቃ እዚኦም ንለው ነፂጎሞ ገሌልኩም ተስፋ ከይትቆርፁ እዚኦም ህዝቢ ኣይኮኑ እቶም ዝፃረፉ ገለ ራእይ ኣይኮነን ሲ ኣብ ጥቓ ዓይኖም ዘለዉ ነይርኢን እዩ ግደፎ ራእይ ካብኦም ክፅበ ማለት እዩ ስለዚ ቃልሲ ከዓ ብህዝቢ ንዓብ ዝኾነ ይኹን ንዓብ ብህዝቢ ተቐባልነት ረኺብ ይፈልጥኒ ወላ ኣብ ጎደና ሰልፊ ንክትወፅእ ቧእ ፖሊስ ከዓ ስረካን ድዩ ንመሰልካ ሆ ንክትብል ኖኖ ኣይትውዓይ ብቅድሚት ኣይትኹን ኣይትዓሹ ተዘይኮይኑ ብቃልሲ ዝዕወት ብንዓብ ዝዕወት የለን ዝሕጎስ የለን ዝብል ቃል እዩ ዝዕወት ዝብል ዘለኹ ንዓብ ክጅመር ከሎ ሰልፊ ክውፃእ ከሎ ኮታ ዝኾነ ስምዒታዊ ብቅድሚት ክትከውን ከለካ ዋላ እቲ ህዝብካ እውን ኣይድግፈካን እዩ ተጠንቀቕ ዝወደይ ብቅድሚት ኣይትኹን ከምዚ ከይትኸውን ከምዚ ከይትኸውን እንዳበለ ስለዝዓብየ ነታ ንመሰልካ ምጥባቅ እውን እንተኾነት እንታይ የገብራኒ ሰብ ከም ቁኑዕ ኣይወስዳን እዩ ዋእ ተቐባልነት ባይረኸብኩን እዚ ህዝብና ባ እንተተዛሪብ ካሉስ ስቕበል እዩ ዝብል ኢሉ ሰብ ንኸፅቅጥ እዩ ዝድረኽ ማለት እዩ ስለዚ እንታይ እየ ዝገብር ዘለኹ ሕጂ ምትብባዕ ትድግፎ ምፍላጥ
ኣብ ቃልሲ ይኹን ኣብ ምድጋፍ ይኹን ንመን ትድግፍ ኣለካ ምፍላጥ ዝቐረበ እዩ። ንሓደ ኣብ ሳንዱቅ ጥራሕ ዘይተዓሸገ መዓልታቱ ቆፂሩ ዝወደአ ክፍኣቱ ገይሩ ዝወደአ ንሓደ ናብ ዓወት ዝግስግስ ዘሎን ከተወዳድሮም ድሕሪ ፈቲንካ ዝኾነ ዝሰሓትካዮ ነገር ኣሎ ማለት እዩ። እዚ ህግደፍ ኣብ መቃብሩ ባዕሉ ናብታ ሳንዱቅ ባዕሉ ጥራሕ ዘይኣተወ እምበር ብሙሉእ ነቲ ሳንዱቅ ዘድሊ ወፃኢታት ወዲኡ እዩ። መስማሩ ገዚኡ፣ ዕንጨይቲ ገዚኡ፣ ማንካ ሰሪቁ እዩ፣ ኩሉ ወዲኡ እዩ። ኣብታ ሳንዱቅ እቲ ኣካቨር ዝገብሮ ግን የድልዮ እዩ። ተቃለስቲ በዚ ክሓፍሩ የብሎም። ተቐሊሱ ዘይፈልጥ ቃልሲ ክምህረካ ድሕር መፂኡ ወሊዳ ዘይትፈልጥ ሕርሲ ክትምህረካ እንድሕር መፅያ ዝኾነ ነገር ዝተበላሸወ ነገር ክህሉ ኣለዎ። ተቓሊሱ ይፈልጥን እዩ፣ ምንም ገይሩ ይፈልጥን እዩ። ሎም መዓንቲ ወፂኡ ብሄን ከም ዝቕለስ ክነግረካ ከ ኣይክእልን እዩ። ፍቓድ ኣይተሃቦ ዘበርከቶ ነገር የለን። ይዕበይ ናእስ ብዕድሚኡ ብዘይገድስ ይፍለጥ ኣይፍለጥ ብዘይገድስ ፐርሶናሊቲ ኣገዳሲ ይኮነን። ሎም መዓንቲ መፂኡ ሃገራውነት ክምህረካ ንዝደሊ ግን ኣይትቀበሉ። ንስኻ ትዛረብ ኣለካ፣ ንሱ ይዛረብ ኣሎ። ዝገበርካዮ ነገር ኣብ ርእሱ ይተንከፍካዮ፣ ኣብ ገዝኡ ይከትካዮ፣ ናብ ደቁ ይመፃእካዮ፣ ምንም ነገር ኣይገበርካ። ነዚኣ ስለዝተዛረብካ ከርእካ ክቀትለካ ከም ዝገብር ዝብል እንድሕር ሃልዩ ስርኡ ድርብ ስረ ይግበረሉ። ተበገስ፣ ምፃእ። ብተፈጥሩ ቃልሲ ተቓላሳይ መስዋዕት ከይኮነ ዓወት ኣይርከብ። እቲ ተቓላሳይ እንድሕር ሞይት እዩ እቲ ዓወት ዝቀላጠፍ። ኣብነት ዶ ክንህበኩም፣ ማንዴላ 27 ዓመት ተኣሲሩ ናፅነቶም ተደናጉዩ። ኣብ 27 ወርሒ ሞይቱ ነይሩ ተዝኸውን፣ ኣብ 27 ወርሒ ናፅነቶም ረኸቡ ነይሮም። ንኸይመውት ኡፍ እብሉ ነይሮም እቶም ኣሰርቲ ከይተረፉ። ንሱ እንድሕር ሞይትና ተዋሒጥና ክንጠፊ ኢና ብሉ ነይሮም። ማንዴላ እንድሕር ሞይቱ ዝኩሉ ኣፍሪቃዊ መፅኡ ክበልዓና እዩ፣ ክውሕጠና እዩ፣ ተረፍ ዝበሃል ኣይትርፈልናን እዩ። ስለዚ መሃር ነይሩ። ርእሲ ከዓ ስለ ዝነበሮ ከምዞም ኣብ ኤውሮጳ ኣብ ኣሜሪካ ኣትዮም ሕጂ ዳ እንታይ ክመሃር 20 እንደ በፂሐ ዕድመይ 22 እንደ በፂሐ ገለ ዝብሉ ይኮነን ነይሩ። 27 ዓመት ተፈሪዱ ከሎ ዝመሃር ነይሩ። ሪያሊቲ ተሰማዐ ሰማዓዮ። ስለዚ ከይመውት እንተ ሞይቱ ትፀሊም ሕብረተሰብ ነፃነቱ ክረክብ እዩ። ቀልጢፉ ነፃ ክወፅ ለዚ ክመውት የብሉ። ክከናኸንዎ ኣለዎ፣ ምግቢ ክረክብ ኣለዎ። ኣዝዩ ከይስዕርር ከዓኒ በቲ ከዓ ኢንተሮጌሽን ኣለዎ። ትምህርቲ ከዓ ይፈቅድሉ ዶክተሬት ካቢሉ ኣብቲ ቤት ማሰር። ስለዚ ተቐላሳይ ምስ ሞተ እዩ ነድሪ ዝለዓል። ተቓላሳይ ምስ ሞተ ይለውጡ ዝመፅእ። እቲ ዝገርመኒ እንታይ እዩ? ኣቆንዚዎም ኣሎ እቲ ምንቅስቃሳት ዝግበር ዘሎ እቲ ብርትዐ ንህግደፍ ናብ መቃብራ ገፃ ምኻዳ ናይ ቀብሪ ዋፁ ግዲ ተባሂሎም ኮይኖም ኣዝዮም ተቆንዚዮም ኣለው። ስለዚ ነቲ ቃንዛ ትውስኸሉ ጥራይ ኻ እምበር ኣይተጉድለሉን ኢኻ። ነቲ ህግደፍ ተሰሚዕዋ ዘሎ ቃንዛ ነቲ ህግደፍ ዝስማዓ ዘሎ ምሽቁራር እንደገና ኢኻ ትውስኸሉ፣ እንደገና ነቲ መስማር ተትርሮ ዝሓበጠ ክትኮስ ማለት እዩ። ዋእው ሎሚ ሰለስተ ሰብ ተቃዊሞምኒ፣ ፅባሕ 4 ሰብ ተፃሪፎምኒ፣ ድሕሪ ፅባሕ ክንዲዚ ኮይኖም ሕማቅ ተዛሪቦምኒ። ስለዚ ስጋገ ኣለኹ ማለት እዩ። ናይ ቀልሲ መምዘኒ ከምኡ ይኮነን። ምስ ሞትካ እዩ እርማቱ ድመፅእ። ተዓወት ኢልካ ትፅበዮ ነገር ሓደ ተቓላሳይ ምስ ሞተ እዩ ዝመፅእ።
እቲ ይቀትል እየ ዝብል ዘለኹ ንበዓሉ እቲ የፍርሕ ዶ ከርእየካ ዶ ከምዚ ክቐብረካ ዶ ገሌሉ ዘፈራርሕ እሱ ንባዕሉ ወስ ምስ በለ እዩ ትለውጡ ዝመፅእ ተቐላሳ ኣይኮነን ወስ ዝጅምሮ ገበነኛ እዩ ወስታ ዝጅምር ህግደፍ እዩ መጥቃዕቲ ክጅምር ህግደፍ እዩ ሕማቅ ክጅምር ብድሕሪ እዩ ተዓወት ድመፅእ ምክንያቱ ኣክሽን ዝጀመረን ሪኣክት ዝገበረን በበይን እዩ ቴሌቭዥን ኣሜሪካ ድሕሪኡ ንናይ ጀርመን መራሒት ገለ ተፃፍካ ሓያልኩም ማለት ኣይኮነ ህግደፍ ዝገብሩ ከምኡ ይኮነ እቶም ሓያላት እቶም ዓቅሊ ዘለዎም ተሪፉ ገለ ዘይግደሱ ወስ እንትልሎም ግን ክልተ ደቂጥነ ስለዚ እንታይ ዝብለሎ ዘረባ ከይከድና ግዜና ከይከድና ተቐላሳይ ብምፍርራሕ ቃልሱ ገዲፉ ደው ክብል ዘይኮነ ተበጊሱ ተቐላሳይ ምስ ሞተ ለውጢ ዝመፅእ ኣሚኑ ክሳዕ መወዳእታ ክደፍ ይኽእል ኣሎ ክሳብታ ናይ መጨረሻ ተሕምሞም ስማር ክደፍ ይኽእል ኣሎ ስለዚ እንደገና ናይ ስክለኹ ነቶም ኣፎም ከፊቶም ዝቀነ እዩ ህግደፍ ክትጠፍእ ኣለዉ እንደገና ድሕሪኡ ኣነ ቁርበት ስረ ኣለኒ ዝብል ሰብኣይ እንተልዩ ማለት እዩ ይምፃእ ህግደፍ ክጠፍእ የብሉን ኢሉ ኣብ ቅድሚ ዝኾነ ተቐላሳይ ተገቲሩ ደው ኢሉ ይምፃእ ትለውጢ ሽዑ ድመፅእ ለውጢ ስቂኢልካ ተዛሪካ ጥራሕ ይመፅእ ከምቲ ኩሉ ግዜ ትብልዎ ሰብኣይ ተኾን ካባይታ ወርድ ሰብኣይ ተኾን ጎበሬት ደይቆፃፅር ገለ ጎቦ ይኮና ንቆፃፀር ንሕና ጎቦ ኣብዩ ኣብዚና ንቆፃፅር ናትና ጎቦ ርእሲ ሰብ እምንን ገረብን ሓመድን ይኮኑ ንሕና ንቆፃፀሮ ናትና ርጅ ንባሃሉ ወይ ና ዓወ ባሃሉ ናትና ዓወድ ባሃል ድሕነ ሰብ እዩ ዋሓደ መስዋዕት እዩ ሳለሳ ዓወድ በዓሉ እዩ ሰማ ሰብሓን ሰብ ኣምፂኻ ጥጥቆ ግብር ኣቢልካ ተዓዊተ ኣለኹ ኢልካ ኣይፅሓፍን እዩ ተታሊሉ ዝነበረ ህዝቢ ብቐሊሉ ክርድኦ ኳ ተስፋተ ዘይብለ ግን በቲ ብዝሕ ሰብ ዝሞቶ ጌርካ ይኮንካ ንዓወትካ ትቆፅር በቲ ብዝሕ ሰብ ዘድሓንካዮ በቲ ዝቆጠብካዮ ክሳራ እያ ዕውት ትበሃል ነጋዳይ በቲ ዘጥፍኦ ገንዘብ ኣይኮነን ነጋዳይ ዝበሃል በቲ ድሓንሸሸ ኣይኮነን ሚልዮነር ዝቁፅርሉ በቲ ዘቐመጦ እዩ ህዝባዊ ዝበሃል ተቐላሳይ ድማ በቲ ዘድሓኖ ህዝቢ ህዝባዊ ዝቁፅረሉ እምበር ብህዝቢ ስለዘጣዕ ኣኪቡ ንሓደ ሓዊ መጋርያ ስለዝእተ ኣይኮነን ህዝባዊ መንግስቲ ዝበሃል ወይ ህዝባዊ ትካል ዝበሃል ዝገርመኒ ዘሎ ግን ከምዚ መንእሰይ ዝገይሩ ሓሳዊ መንእሰይ ኣጋጢምኒ ዘይፈልጥ ሓሳብካ ክትገልፅ ከለካ ዘይትወርድ ኣባይታ ዘይትቃለስ ብለካ እንድሕር ወሪድካ ንወዲ ክስቶ ኣታሊልካዮ ለኪምካዮ ብለካ እንድሕር ተዓዊትካ ከንጨብጭብ ኢዱ ክሳዕ ዝደክም እንጨብጭብ እንታይ ኢና ንኾኖ ዘለና ኣይርዳእንን እዩ ስለዚ እቶም ብፍላይ ድማ ሕፍረት ዘይብልኩም ኣስማትኩም ብግልፁ ንማንም ሰብ ምፍርራሕ ዘይሰደድና ሰባት ክተፈራርሑ እትፍትኑ ሰባት ይውጋሕ ይውጋሕ ብዘየገድስ መንግስቲ ይቀየር ኣይቀየር ህግደፍ ይቀየር ኣይቀየር ብዘየገድስ ኣይኮነን ንስኹም ወከልትኹም ስደዱ ክንዕወት ኢና ህግደፍ ክቕበር እዩ ኣብ ሳንዱቁ እዩ ዘሎ ነታ ሳንዱቅ መንክደና ከዓኒ ክንዛረበሉ ኢና
تجاجر تكابرنا إمارات عربية درون تحدثنا حمد الحاجة دوتهم ما تصور لو إزي ناي استراتيجي قد دايو أبزنا بركان إيركا إيرتراوي هاقراوي غلق تبها المتسي خان دحر إيد كان أبكا لسب موت وات أمتسي خاقن نبع لخا حسب الله كما خاصو بولو دخوما سبات بزو حقزي سارفاي باي قبرو زي تصرف زي اسر زي سوا عبير ترابو زو حقزي انت زي برتع اسابن انت زي بلت اسابن بحجيقن كو مخيتي تسبه اموشنال كو ينو سب كيدو مويتو مويتو توديو نسقا بلت انيا خد ترف قليل كاكي تحاسب حاشيبو زي خيد ولدي زي دوليو زي قبر ولدي أبزميتش أكالها أبزميتش أكالو لازم لو تم نكالو سولو زالنا نعجزي طب حابي أم زعرفو سجير حابو عند حافره مزعرفو حافرات دين تأخصاب كن دي تمسما نهدف معهم دولو سلاز زمهرونا عين سول أمنينا طب سموم تغليعهم تسعرفوا سموم تغليعهم زفر روحو جن صبحنا من مخانا بخم ينفلتو كل سبنا ناتو صبح اللو لازس عقما ابزر خوبلو نسو زدو قفو بارتي ابزو نقصلوس حما او ديخ قبر كنبر كو كفو كم زيب النيرو بزيب النيرو خبل ديخ نبر كو من دحر كوينو تحاساب هكدفنا مقابرو نابسان دوغيو دنبتا قاومو مسنا يحمقو نبع عدي من نما قبر يقرب تجزي بعلو مسكر سلام انت نما قبر قريبو بعلو خيدو اند عكوت بعلو خيدو اند صلاي اند فحتره بعلو خيدو اند دم اند تفاسسه بعلو نما قبر قريبو زدفو اسب يلن سلاز هغدفكم مننتكم زمسلوكم هغدف بعلو يخيدنا مقابر انبر عقم حالي ناز دفعنا يكون نابانا ايدكو ما يتوات اوت ايدكا نقرغان عكب ايدكم كنت مقروات خولي من قستو قم تقوين طرح تيفوزو بتلفزيون تريوو كمزنا ارسنال كمزنا يتن كالوت غان تاخول سو اقرن دحر كوينو جن كسارات خسر الله اب كند ارسنال كل تسم دحر تفاقي امسي أرسنال ماشي يتعارك أمنا يتفلط أمنا دو ما زايت قبرو اللو أمنا ناي حكمنا يتخفلو اللو تقدفك أخو ميا بتلفزيون تراح تفلطوا بسئلة تراح تفلطوا دا حراي مستوبة أسكم أبكن ده قدف مسحواتكم مساهم زنوبرو أبتي سدات مساهم زنوبرو ونحن تبا إسكم أي تعارك أكم نا تعرق أكم نيا دو مزاي تقبرو لكم نيا أي تفلت أكم نيا غما أي ذكر أكم نيا سلاز أنت تعيو تتقبرو وخفعت ببرو ولا حانت أن نت أن نت يكالات أفو دا عمبر أيد دنها قويني نكتلنا نكبرنا خمس نكبرنا ديكونس قبرو زي موت سبيل لن كله موتي نتي تقال ساي كنت هاد التوابع زلخو كنك اثلا كاين اخبر كله مش كتلو خانة تسانت كم دمت اطرف لك كل قزي خم تنبر كون كاي تنبر لوم ما عانت خم تنبر ترح نبر صباح اللي خادي خاي اللي خان كم زي تفلت كون كاي نبر اب كم زبالة سبي تبعات زهلو اب كم زبالة سبي مسوعات زقاتم اب كم زبالة سبي خا عاوت نابتها قرزمت هيكون ندفع تراح زوره له تبعه من اير تراس تو مالو سوكو ولا حنت زقبر نار له ميل ابونا برهان برهكو نتي سرعه تقاوم هو اب كوب دو خوينو ما تحف صحيفو سدات وطيو نمنتا يفرح يمو دي سدات يلو تمليسو زقبركم انا غير كويل كل فرح نقول مستر هانا برا فريج تعمل ايش؟ كيف يقوم؟
نولك يتعرفو كونيرو نولكو نسو تراح يتعرفو سبعالت بيتو اسرتيع دين كاب إسياس فريحة ساب سدت كمشمش هزباي بدحري كل عالي تبل امنات نيرو حيث العالم سو نازل حجي سبعي تخونكا خمزن تخونكا اندابلكا تفكروا لزولوخو محاووخو منابرتوخو ما بدت زولوسي ولا وريدوكو تقبروا تقبروا لنا قريب لكم مساهو ما بيت انداشاي وعيلو زو قبركم وانا قريل دي كاف فخرا خاب حما فخرا تقابو زي كيل كم دنيا محاراي بحري انت قدفكمو زحاشيو كاب تزولوخو هاجر فتح انت تماهيركم زبلت ايو قالسو النبعلو تايق قالس انت تماهيركم لون زبلت ايو تقالس لا زيدا لها خالو اوت كقالسو خبلو زنادو وسودو اندحر مشيلك تقالس بقال سزركب قسلي سمبرات ألمة بأسي تعرفي قلي تزبزة نسون دحر أغني إكا تغالس زنا فتيخة زهاب كايو سبيل زنا غرق كبيل كعب ميديا تسلف كاز حدر كارلو سبيل عمل كوين كايح عم ميديا تغتير كاك سمع تعرفي تسمع أربعة تشح ارفخ اخت سمع عشر تشح تاكيب كاتا مسو زلها ما انم سبا يقددك سو كم برينسيبل نما انم سا انفت زقبري متقعتي كساب زي تقبري اب لعل زخونا يخون تقالا ساي زقبر مفرراح صباحا نقوه بقبو كحت توكمي بقبو يزحتت مغنياتو ولا حادة سبنا باخم قصو يدو زوات او تخصاب زيلة ولا حدا سب مخاروني لو زعزة حتى توكم كساب زيلة سلام تازي بلو تعرفي بغت تات سردو زلكم سبات مفررح ناي بحق يزن نقركم زقبر نديو ناي نقر زحتتي قبوا يكونا نتوام تقال استغن إذا قات إميمو خمزة قات إميمو ناي سالست خوينو ممتشي أمو مهاران خوينو مالو ناي قالسي بزي خا تقالس بزاي تقالس نيخا استراتيجي نات كام مس تقرأي خوون يبولون مس كمزو خوون هلو وما ساعت كندي ممهري تغيير كا ساعت كندي خان سخا ناي ممهري ناي قالسي تغيير كا سناعيك ممهري ندلي خا إلكا تراح غاتنو قروك ويار إنن عناي بعلنا ترينا نفتح عن تلك أننا عنها رين انت زي كوينو مفرح متسلا تسفى مقراس بفرلا بتعنا ندحر كوينو تعنا زلو سب ندحر كوينو قوم زقبر زلو اقر داسي كونا ابزخونا هاجر اما اخلت هاجر مقوام عالو مدقاف عالو ان فاكت مدقاف ناي دوغمات يلا نرجع مدقاف زبال ناي حادسة كومن كوينو كارو خفيلو بقبو آتاوي بمنجس فليتو افراي زخون نزيقا قلو مخانين بر مدقاف مالت قبنات ناي حادة بوليتيكا و بارت مدقاف مالت هيكو سلازي نتي سفيح زخون لبونو تقالاساي نتسفح زغونا لبونا حيزو زكالة سدولو باعو مو تقالا ساي مفرر راح يقبوني اي واتاكم نيها كل قزي زعوت بتر حكر حازين بري سرفع اخاقي بو هم ناسو وامتيو دس عارف هيكونا هم ناسو عصر تسب مساخا دوسوتي خطحق استقلت خون با ام بوسا ام بسا از جي گلا يفرح ني زگلي لهم كدفا فوق يقولو خن عيد حنو قاني مسخ يولني نتا تاني كام ودا تا كمان كل علوا يقولني مس ودا نبا علم يم دوت سلازي از غمز زبل حما بحري ناي دخومات بحري ناي بارايو بحري انت گدفكمو زحا شي تزي گدفكمو تقالستي والان تموتنا والان تتقتلنا عاوتي زقرب بار فريحنا نقالسي
عين قرفوني هكذا في سيركولار كساب زبوكم نغستو غايتو تنكفو يقدن نالو نغستو غايتو تنكفو يغفا عنا لو كساب زبوكم كنك اتسلي نحسا عمودا تامان تزحقو ساند مانتايو هكذا في مار ماري لو بأقرو زارب مهلاوي بدك أنا أقرو جيرو يزارب مهلاوي صبو انكو عمار مار بولو بأقرو بروسو حاسبي وي بروسو خاطواي اما تبتها كده فدلو اكوين ديو حوين ديو حوخان ديو غمزن ديو بعلها تفلت هكذا بعلونا مقابر زغوي بعلونا بغرغوالو غتص زغوي زلس انا غير صناح قال لكم لو اي صناح اي تموت قال لك قال لكم هكذا كما هما ما نابو عي صبا زات زلو بعلي بعلون دحراتيو تدحنا زخل حيلي يلن ولا تاخخبكم ولا زتفاهم اطفيهم تدحنا زخل حيلي يلن كنقال سيلنا خنجمر كلنا ها وسينا هنا ندحريت كننفقفق كنهادم ايدنا خنهب تقاقينا خنبل قلي كنا نوطينا خنوطس خلنا نجمر انا تحمدنا عدنا قريفنا خنوطس خلنا شعوه وسينا زوطانا سواتنا اوكي دقا خيرا قنزب لقي مخملا سيلنا زوطانا يكون دخلنا نعانا تبقينير سراغي عيت متنا بوحيلا عيت متنا الحمد لله انا بنت انا تنقص اصنيرنا دخلنا تاي قتلنا زي غنزب كن كب وصينا غنزب اكيبنا متينا بلوص ارترا ومصطفى خن ملسيلنا اي وصانا غنا خن وص انا اتموصا كبيد موخانو ما موخانو واغازا خفل موخانو حيزنا نخيسنا زلو سرعات كفو سرعات موخانو فليتنا انا وزين نخمزي ام زبولو سي انت زي حاجز كاس افكا هات حزنبر ميديا وطي خادي خا بدي حريت كون كاري خا تتعرف اي قباني نمنتاي تمكر الله خانه زبل قلي أبن تايز بحال عقور حيلو ديم دبلوهم عقور سراوي تتعرف تغيهلو بدحري التسريعهم نابسل إغاتهم زون قول كلو ما اتتسل إيه سلا نسولو سلا زيد اللي إيز ما كرز الله نفتهو تيت راح يكون كن ما كرز الله نما كالستيت راح يكون كن ما كرز الله نتهم تقاقا يوون قدب زلو جيغا يخوم تقاقا يزلو كومنبر تيمليسو شقر زمت جيغا اي تقاقا نمن تاكم زبلوكم الله دحر لوطي تقاوم تخصلو صنيحكم تقاوم تتخونو بعلكم سلو زخونكو سلامن تاي عدمي خا ملو زصرف كايو دم بتقاومو ولا تغاغي خا عند حردا تغاغي خا يلو كاي خات تفرح صقم تمص سلاز لوم تقاوم تتصلو الله بزا افكم زي صباح تقاوم تتكونو لا انا عداي من لسني اتد تصرفو د نبركو بز بز سلطان حيزلو بز خمزي انا خمسي قبرني اكتب لغت نبريكم كم زاز لنا يا ما شو سلام انتاي كلنا حابرنا زين ملس جنا نجر بحد قطعت كله زين ملس بعلى خات قوي كاتل اي انت همتو نهقدف كتزري اللو خطب التل اي انت همتو هقدف بفقادنا دتفقد ملس تتخون قدم تمليسي بعلو جن بعلو ناي هاما ما بحر سلزلو نابوعي نغر اتيلو كيدو دحنو سود سود عنا يد تعرف يبلكم كيدو استبرخه وغ ناي راما وعيلو خبحل كلكو اتراما تغوبو يكونن وغ نيرو تغوبو يكونن دو واغوم نيرو تهجدفي وابراما خهرم دحر سوق الكاسي كابراما فنتت مسبل كانت تهاري مودان تايصقم
نعيت على أي كير دست تغيروا تصبحنا عيب بينو تصبح زبلة يبلين صلاي سجر مرب كله صلاي مرب مستساجر صلاي عشمرا قطو تخيرو صلاي ما غلا قطو نحرمتي صلاي ولا حنت جزية فتاو إلو زغيرو اللو جزية يلا نبرق سي مالج بناتي يدزار بلالو نو مخنيات فتيرنا باندج جيرنا خنا دحنو خنا تنحوينا عزبل تليو يلا تكوو ما راحتو أريقو ميم تم ما راحتون أريقو ميم كيرو ميم سمانياتات بزحادرهم بزحادرهم فرحيكو برحمام كيلن بتا زحادرهم تم راعديهم دموتو دولو كل جزي أبتحت إسياس سلازو خلو بتا زحادرهم كت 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 إلو ميموتو دولو كيرو تكوهم متى كاتازو بحاتو بحالو نسوهم ديهم كساب كندزنات أنت نزهابوكو تغالاس هاي تقاوما يزبال حيلقن كتفارا روحو هاي تحسبو هاي تفتنو واقو خبيدي كبيدي أزي خبيدي عشنات ندعر لكم كوينو نعشناتكم كيركم تغزروا سدنات ندعر لكم كوينو سدنتكم تغزروا تلين دحر لكم كوينو نسلوكم منكم تغزروا نسب حاسب كاي لا تأثر ودب قديفنا وصينا نسب سلمنتا حاسب كا نبزغز كا حاسب كا بدوبغز كا حاسب كا نبلا تأثر ودب قديفنا متينا أب شدت كونكا بنت أنت ميديا تتقيم كا سلمنتا حاسب كا سلمنتا تزارب كاي لكا تزارب أدلي بالك ذا حازر حيزنا ينبر أبتزل لخيون فتح اللوك ذا حازر حزنا أقول لك زي سمعنا يكون بذا قات عم تقال استدماء أي تفرحوا فويس أوت نتخطب الوقت دلي هلو تزاربوه اتخقبر زدلي يقبر بحدا أنقول مساقم وعلالو لو تزمت أنا نسقو من حدنا مسودة قطرح تخفافي لو خمزي للدو مسبلة ديكونس حادة أرب مسبلة مسوعات مسكونة لو تخمتشي دازي بتعرف بقالا غيركم هاي تكنا خونونا تخد قبر واتدولي قبرو كاب قلوت انات حاليفنا والحان تخالي نقبرو نقر يلن بقلوت انات نقربنا كنزاربنا زد اللي تنقاقية تنقبرينا فريحنا نحضروا له ليت جن أي مزع بتليت خيمة أطراف بزعقات عم مرد هنا جروكم هدف نعم عبرو سقيم الله نعم صندوق وجزء سقيم الله دفع بيلنا بقرقاد زوت واخد لي بزي قدس شما بحقو شما بحقو يديو شمو شما يديو بزي قدس قاعد واي محرات يلا نحج ناي مودة عطا قزيو حجيو تم عاوي لكم تبغيو عاوي لكم بغيو تم عاوي لكم تم مات عدقو ناي مجرشا باي باي بلو تم مات عدقو مريد كبدا عدقو خيني سب بمفرح قال سدوا يبلن بتعرف قال سدوا يبلن مالي شي زغدو ناي امارات درون اب تگراي كدر بغولسي بغنزب طرح دي تگزيو مسي ناي سوماليا وتادر اب تگراي كموت كو واغا خلص با غاطا مديبو حلف نيرو حدغا وديقو ناي ارترا
መጥቃዕ እቲ ኣብ ልዕሊ ውፁዕ ህዝቢ ትግራይ ክግበር ከሎስ በቃ ልኡላውነት ኣይነበሮምን ተጋሩ እንታይ ኹም ተርእዩና ዘለኹም ኣምሓሩ እስ ከይድሕንኹም ሕጂ ኣምሓሩ ንህግደፍ ከይዶም እስኪ ከምዛ ንዶክተር ኣብ ዝገበሩሉ የድሕንዎ እስኪ ናይ ኣምሓራ ይድሕነት ሓፍትኻ ዕምፀልካ ካብ ሓፍትኻ ወልደልካ ላምካ ሓሪዱ በልዓልካ ካልእ ወላ ሓንቲ ዝገብሮ ነገር የብሉ እዚአን ኣይሶሙ ናይ ሳለስቲ ክንሰምዖን ኢና ምሳእቶም ካልእ ጭውነት ጭዋዩ ከምዚዩ ትብሎ ነገር ግን ወላ ሓንቲ የብሉ ስለዚ ህግደፍ ናይ መወዳእታ ሰዓቱ ኣኺል እዩ ኣብ ናይ መወዳእታ ቀብሩ ኣምሪርኩም ትበኽዩ ዘለኹም ከዓ ኣፀቢቕኩም ኣምሪርኩም ክትበኽዩ ኣምሪርኩም ጫቕጫቕ ክትብሉ መሊስኩም ኣብ ርእሲ ዘላታ ክትውስኹላ እቲ ትፍክርዎ ከዓ ዋላ ብተግባር ክትገብርዎ ህግደፍ ናይ መወዳእትኡ ሰዓት ኣኺል እዩ ንድሕሪ ገፅና ንቕንሰሉ ልኡላውነት ገለምነት እናበልና ንድሕሪት ንምለሰሉ ኣብነት የለን ፈፂሙ የለን ኣፀቢኩም መንፀፍ ከተቐምጡ ይድራዕ ኣሎ ይህረም ኣሎ ኩሉ ክዕምፅ ኢሉ ዝወፈረ ኣብ ርእሱ ተገልቢጥዎ ኣሎ ይቕጥቀጣል ምስ ወዲ ዓንዳይ ስለምንታይ ክብል ዝደሊ ይምፃእ በዓሉ ናብ መቕባሩ ዘምርሐ ስርዓት ኣነ ከይፋሻኹነይኹም በዓሉ ናብ ጉዳጉዱ ዝኸደ ስርዓት ክልዕሎ የ ንድሕሪ ኢልኩም ከድኩም ኣልዕልዎ ምሳይ ደዛርብ ይብልኩም ድሕሪ ለውጢ ከምዚና ደቂ ክስቶ ኢና ከምዚ ክንገብር ኢና ክንራኸብ ኢና እንተልኩም የራኸበና ዕድመን ጥዕናን ተመኒናልኩም ነዊሕ ግዜ ኮይኑ ዕድመን ጥዕናን የሃብኩም ፀላእትና ሆይ ዕድመ የሃብኩም ጥዕና የሃብኩም ሽዑ ክንራኸብ ሞ ኣብ ቅድሜና ደው ኢልኩም ሲ ክትዛረቡ ከለኹም ሲ ክንሰምዖ ንደሊ ኢና ክደግምዎ ነቲ ዘረባ ዘይተረዳእና እንዲ ነይሩ ደይፈለጥና እንዲና ነርና ከምኡ ክንሰምዕ ደይኮነስ ክደግምዎ ነቲ ዘረባኹም ባይታ ክንፈጥር ኢና መድረኽ ክወሃበኩም እንተደጊምኩምዎ ከዓ ንሪኦ ንኣምነልኩ ስለዚ ኣብ ቀብሪ ናይ ህግደፍ ኣይተፅሙና ህግደፍ ክብከዮ ዝግባእ ኣይኮነን ህግደፍ ዝብከዮ ስርዓት ኣይኮነን ዝብከዮ ትካል ኣይኮነን ናይ ላምፔዱዛ ብኽያት ዘይስምዖ ኣይትሕዞን ኢሉ ዝኽልክል ናይ ህፃናት ምጭዋይን ምጥፋእን ዓመፅን ዘየሕዝኖ ንስድራ ቤታት ደቅኹም ኣብየለው ኢሉ ዝቐፅእ ህግደፍ ሓዘን ዘድልዮ ይኮነ ብፀርፊ ጌርካ ነተቓልስቲ እንዳፀረፍካ ምህዳድ ዘድልዮ ይኮነ ህግደፍ ክመውት ከሎ ጨብጨባ ጥራሕ ይብል ከይዱ ከይዱ ናብ ዝግብኦ ናብ ጉድጓዱ ከይዱ ባይ ከም ኢልካ ተፋኖ ንዘይሓስብ ንህግደፍ ንደንጎላ እንታልካ ትበኺሉ ዋላ ክበኺሉ የ ኢልካ ዝበኺሉ ኣለዉ ዝበሃሉ ምሽ ኣብ ኢትዮጵያ ኣልቃሽ ገለ ዝበሃሉ ኣለዉ ምሽ ይበሃል ንዑባ በጃኹም ብኸይ ኢሎም ኢልካ ገንዘብቲ ተኸፍሎም እንታይ ምኩም ክገብሩ ኣንተ ነፍሰ ገዳ ኢሎም ክበኺሉ እንታይ ኢሎም ክበኺሉ ክእሉ ዋላ እቶም ዝበኺ እንድሕር ተኻሪኻ ምፂኻ ሲ እንታይ ኢሎም ክበኺ ይኽእሉ እዚ መዓንጡ ሓሪሩ ዘሎ ህዝቢ ኣብ ስደት ናብ ካልእንከ ንህግደፍ ጠፊእዎ እንታይ ኢሉ ክበክ ክእል እንታይ ኢሉ ክሓዝን ክእል ስለዚ ኣይተፅሙና ሓዘን ዝግባእ ኣይኮነን ንህግደፍ ሓዘን ኣይግብኦን እዩ ኣንፀርጢርካ ንካልኦት ምፍርራሕ ኣይግብኦን እዩ ህግደፍ ክፋኖ ጥራሕ እዩ ዘለዎ መን የፋንዎ ብዘይገድስ ዕድለኛ ዝኾነ ሓይሊ ከፋንዎ እዩ ሎተሪ ዝበፅሓ
ኢማራት ሎተሪ ዝበፅሓ፣ ትግራይ ሎተሪ ዝበፅሓ፣ ሱዳን ዝኾነ ሓደጋ ኮይኑ ዝመፅአ ህግደፍ ክተፋንዋ። ኣነ ናተይ ፕሪንሲፕል ናባይ ተበፂሓ ኣብ ነፍሰይ ኣይገድፍኒ ታብ ምክልኻለ ይፈልጣ እየ ኣብ ሰብ ኣይበፅሕኒ ድኹዑ ነዚ ሓሳዊ ካ ክኸውን ኣይደልኒ ከይደ ተሃዊኻ ከምዚ ናይ ሃመማ ድኹዑ ነዚ ወላ ሓንቲ ኣፕሪሽሽን ዘይፈልጥ ብጀካ ፀርፊ ብጀካ ከክፉ ኣይደልን ስቕበል ክብለኒ ዝኽእልካ የለ እዚ ናይ ህግደፍ መቓብር ኣኺለ ተዳለው ቆልዑ ተፃወቲ ባምቡላ ሰሪሕኹም መኪና ጌርኩም ከምቲ ናይ መንግስቱ ርገፀልና ዝበሃል ዝነበረ ብመኪና ጌርካ ንእስያስ ርገፀልና ዝበሃል ክኸውን እዩ ክትፃወት ኢኹም ፈንድሬይዝ ክትገብሩ ኢኹም ገንዘብ ክተዋሃልሉ ኢኹም ክትዕንድሩ ኢኹም ከም ዝተፈትሐት ብተይ ከም ድላይኩም ብነፃነት ክትዕንድሩ ኢኹም እዚ ዓማፂ ስርዓት ግን ጸሎት ጌርካ ይምለስ ኣረጋውያን ኣኪብካ ይምለስ ተፃሪፍካ ይምለስ ኣብ ስደት ገንዘብ ከፊልካ 1000 ኣይምለስ ኣድማ ጌርካ ንሰብ ኣፈራርሒካ ኣይምለስ ከይድ እዩ ቅበፅዎ ኣይንቐብፅን እንድሕር ኢልኩም ከዓ ትቕበፁ እዚ ናብ ነጥበይ ክምለስ ተቓለስቲ ብነድሪ ኣልስና ክንቅፅል ኣለና እግሩ ናብ ጉድጓድ ምስኣተወ ንድሕሪት ገፅና ንሪኢሉ ኣብነት ክህሉ የብሉን ዝጀመርናዮ ናይ ምውዳእ ባህሪ ክህልወና ኣለዎ ዝጀመርናዮ ጀሚርና ኣለና ክሳዕ መውዳእታ ክንጓዓዝ ኣለና ናይ ግድን ኩሉ ሰብ እመነሉ ማለት ኣይኮነን እቲ ዘይኣምነሉ ብልቦና ክመላለስ ይመክር ማለት እዩ ፅልኢ ከትርፍ ከጥሪ የብሉ ተቃዋማይ ናይ ዝመፀ መንግስቲ ኮይነ ክነብረ ክብል የብሉ እዚ ዘሎ ወለዶ ፈትዩ ፀሊኡ ምስኡ ዝተወለደ መንእሰይ ናቱ ወለዶ እዩ ምስኡ ኮይኑ ኢኻ ነቲ ሃገር ውሕስነታ ከረጋግፅ ድኽእል ነዚ ፀሪፉ ምስ ኣረጋውያን ኮይኑ ሃገር ኣይሰርሐን ምስ መሳትኡ ኮይኑ ሃገር እንድሕር ደይሰርሐ ምስ ደቁ ኮይኑ ሃገር ክሰርሐ ኣይክእል ካብ ሃገር ክጠፍእ መሊሱ ጥራሕ ዝኽእል ስለዚ ፈቲና ፀሊእና እዚ ምሳና ዘሎ ወለዶ ምሳና ናትና ወለዶ እንብሎ ወለዶ ንመፃኢ ክሓስብ ክኽእል ኣለዎ ምፍልላይ ተሰኪሙ ክኽእል ኣለዎ ፅጋቡ ቀልጢፉ ዘዕንድሮ ድኻሙ ቀልጢፉ ዘሸግሮ ክኸውን የብሉ ባላንስ ዝሓለዎ ክኸውን ኣለዎ ዘይወግሕ መሲልዎም ዝፀረፉ ዘለዎ ሰባት ምስ ወግሐ ብሕልንኦም ጥራሕ ተሳቂዮም ክውዱ እዮም ንዕኦም ኣበየለው ኢልካ ምድላይ እውን ኣየድልን ሕልና ዓብ ፅፍዒት ብጣዕሚ ጎዳ እዩ ኣብ ሕልናኻ ክትገብሮ ዘይትደሊ ነገር ኣይትግበር ኢትስ ኦኬ ንኻልእ ሰብካ ኣይተገድድ ክትደግፍ ደሊኻ ክትደግፍ ደገፍቲ ውሒዶም ኣለዉ ደቂ 15 ዓመት ይገፍፍ ኣሎ ደቂ 16 ዓመት ገፊፉ ይወትሉ ከይደ ሓግዞ ኣይትደግፍ ዝበለካ ሰብ የለ ግን ነፃነት ዓዲ ሃገር እናስተማቐርካ ኢድካ ናባይ ናብ ካልእ ተቓለስቲ ኣይተዋጣውፅ ተቓለስቲ በዛ ኣጋጣሚ ክመኽሮ ዝደሊ ነገር እንተልዩ እንታይ እዩ ኣብ ነቓዕ ናይ ክልተ ተቓለስቲ ከምቲኳን ኣብ መንጎ ኣትዮም ከምዘይንሰማማዕ ዝገብሩ ዘሎ ብመደብ ተቓለስቲ ዝመስሉ ደገፍትን ሕውስዋስ ኣልደመልዲ ክንጥንቀቐሎም ክንክእል ኣለና ኣድነቕቲ ተመሲሎም
ناتكا حسابكو تصبغي مس ود خستو كان كيتغير ناتكا حسابكو خمزيو نود خستو كيتقربو ان ابولو ململوم اما كان حسابات صريح بزيك نود يبنا صرا ماي غدف شم كايروم تصرفوا شم دمروا اما فلاك كاينو كونغور حلو مدلالنا قليهم زي تفلطو مشيلو هم كغطسلو خوليهم قليهم كم ستفلطو مسفلطو عقلو خقبرو خوليهم لو تقريبا يبزبولو لو ما عد مسانا قربو هكدف تعويتو بزو سمعو لو ما عد مس هكدف قربو عبزو دولو هم قزي يدنو قنا عبت خسرنا از مثلا نیم گزی خانی خد کوعنا از گوایی و خم توخان توخان امبر مس عبر که قنچی مس عبر که امدم تو قنچی توخان گله مس عبر که امده تو کوع خم بر اند هر لحاظ دل دل سب کوینو صوری سب اند کوینو ول حنتی قبرونه ولای حلوف تخب اب نوع ول حنتی قبرون کترسه حل کان عوم زخون نگر کتر کل لو سلازی تغالستی نقعی تفتارو تم تقالست زموسلو نتقالست ترح قد قعزو علو قرفو زغوانا يخون organization زغوانا يخون ودب توديبو نفتحي نلوت يكالس عالو بدلايو يكالس توديبو تاكيبو ندحر عالو كابرنا يهجدف حجيو نقبرو نتات دليا دلخا حسابكا بسلامة ومنقدي ابتاولات الزارب الله سلطان حيزت راح يختك براز خلتيلك عماتيخ سلطان مسحاس كوت رايات سلطان ناتي حتو بزي سلطان كان عنا يبلان تبل حايل انتليخا عماتيخا نحطو ابت اولا خكا تعالو يخيلي ولا موت يمتع تبل تليخا حج نهيق دف نقبرو دحري يزولو تاولا خاخو لسب نناتو بتاولا خوفا بيلو كما قوت يخيلي منگونا آتیم، همفللای، همبعاد، زنوت فوز نبارو، حالا لینیم ول نه، ابزارهای تقریب کنن تا بگیر نه لینیم، من هم مخانم تای قبرم زلوا خلو تلالین ول نه، بزبلت حجی خن لالین اب قبر نه هدف، پلیس ز قبر زی آخری تملت آکوم، نتالات زیبل کوم نتالا قلفت زیبل کوم قلفی. أتريلكم بصارو. أبزا ساعة زيا هقدف ناي مود داتا سأقرو مليتو كلاي قزي زين ري اللو قزي أبزا ساعة زي هقدف بزوام كتصرفنا زو علو متكا أتا خقبر ندهر حاسيبو أي قبروني بزي باور سارفايفا يقبرني انت غير واقن ناتنا دخان سوي خايو ما يأتوني منفلتو منا جن انت حاسبه ولا نحن دخان ناتم بحميت تصرفي تصرفي نتقاوم اي مصراف من نشاو نبعاس دين استخام نسيل كام مغراب قلي كن بل صوم كن كلالنا تحمق محساب نعوم قديفنا اب عوتاتنا گن سنانات کن کون کن کل آلنا هدف مایتیو مقابرو بسیحیو نسنی آلنا سعدا ما عدای تو ای تو حدو حج نه متر تارگ زی کنن متقالس سب بگیرو تجمیریو اب بایت هات سب بگیرو تو وریدیو نه متر تارگ زی حجی یالن نسبات حج ترتيرنا يا أخلنا نبلو لغزي أي كونا بتاز مسأتنا حساب بتاز دلنا يا حساب حد خالا أي كفلي ماشيو كم زقباري لغ مهرنا دي كونا حد الشيح كفلي بسيحو كم زقباري قبلنا زي كونا نتاز مدبنا يا مدب ناب معلوبانا بصح سبب فعلنا هذا كونه نتازح حسنا.
ኣይኮነን ህግደፍ ኣይጠፍን ኢሎም ክካላ ከልሉ ህግደፍ ምስ ጠፍአ ሓዘን ኮፍ ምባል ከማና ይፍቀድን እዩ ንህግደፍ ድሓዝነሉ ድማ ፃደቕ ህግደፍ እኳ መሓሸና ዝብል ንባዕሉ ገበን ክኸውን ምክንያቱ ኣብ ዓለም ሂትለር መሓሸና ዝብል የለን ሂትለር መሓሸና ነይሩ ኢልካ ተተዛሪብካ በዕል ካብዛ ጉዳይ ከይኸታቱ ኣብ ዘይፀገምካ ይኸታቱ ስለዚ ነቲ ሂትለር ዝኾነ ናትና ይሕሸና መሓሸና ነይሩ ኢሉ ደፊሩ ድዛረብ ድሕሪ ጥፋኣቱ የለን ህግደፍ ክጠፊ እዩ ኣማ ኣብ ሳንድቁ ኮይና ኢና ንዕልል ዘለና ክቕበር እዩ ክጠፊኡ ዕድመ እውን ኣይሃቦን ወዲእዎን እዩ ብዝሓደሮ ፍርሒ ብዝሓደሮ ሕማም ተወዲአን ተቓፂለን የን ፈቲና ፀሊእና እዚ ሕጂ ዘሎ ወለዶ እሱ መፃኢ ናይ ኤርትራ ከውሕስ ንፅላእዮ ንፍተዎ ብዘየገድስ ብዘይክኡ ካልእ ሰብ የብልናን ተኻሪና ነምፆ የብልናን ስለዚ መመደባትና ነሳልጥ ሃጓፋት ይበዝሓ ኣሎ እቲ ቓልሲ ግን ንኸይጠፍእ ተወሊዑ እዩ ሃጓፋት ግን ኣይነብዘሕ ሓሚቕና ተተባሂሉ ፋይናንሳዊ ሓገዝ ኣብ ምግባር ክንሓምቕ የብልናን ደኺምና እንተተባሂሉ ተቓላሳይ ሓገዝ ኣብ ዝደልየሉ ግዜ ሓገዝ ኣብ ምግባር ክንደክም የብልናን ቁስልና ነዊሕ ግዜ ስደትና ሞትና ክጠፍእ ክሓዊ እንድሕር ኮይኑ ኣብቲ ውዑይ ቁስሊ ናይ ህዝቢ ትግራይ እሾኽ ኣይንውጋእ ቁስሎም ክሓዊ ክንደጋገፍ ክንክእል ኣለና ዘኽታማት ሕጂ ምዕባይ ዘድልዮም እምበር ምስ ዓበዩ ቀደም እኮ ፈታዊኹም እየ ነይረ ምባል ኣይኮነን ዘድልዮም ብሕጂ ዘኽቲሞም ዘለዉ ዘኽታማት ኣብ ትግራይ ዘኽቲሞም ዘለዉ ዘኽታማት ሓገዝ ዘድልዮም ሎሚ እዩ ትሕቲ ዕድመ ከለዉ ባዶ ተሪፉ ዘሎ ገዛውቲ ሕብረተሰብ ናይ ትግራይ ሎሚ እያ ሓገዝ ዘድልዮ በር እቲ ቤት ምስ መልአ ዝተመለሰ ዝተመለሰ ሓገዝ ኣድልዮ ምሕዋይ ቁስሊ ፈሊጥናዮ ቁስልና ክሓዊ እዩ ብድማይ ቁስሊ ንፈልጥ ኮይና ቁስሊ ክደም እዩ ዝዘራእካዮ ምዕፃጥካ ዘይተርፍ እዩ ኣብ ትግራይ ኣጥቂዒኻ ዓወት ኢልካ እንድሕር ሰሚኻዮ ተጠቂዒኻ ዓወት ኢልካ ክትሰምዮ ቀረባይ እታ ዝገበርካያ እታ መምዘኒ ዝተጠቐምካላ እናባኻ እውን ክትመፅእ ንኩነታት ንጭፍጨፋ ንስቪላዊ ህዝቢ ገለ ዝጠፍኣሉ ዓወት ኣይስመይን ዓወት እንድሕር ኮይኑ ናባኻ ክመፅእ ትዕድጎ ኣለኻ ማለት እዩ ምስ ዓደግካዮ ዓወት ኢልካ ክትፅውዖ ከቢድ እዩ ስለዚ ኣብ እዋኑ ኣብ ሎሚ በፂሕና ናይ ትግራይ ሽግርን ሓገዝን ስለ ዝተለዓለ ኣሕዋትና ኸ ከምዚ ኸ ኣሕዋትካ ካብ ትርስዕ ክንደይ ዓመት ኮይኑ ኣሎ ድፍን 30 ዓመት ኮይኑ እዩ እዚ ሕጂ ቆሲሉ ዘሎ ሕብረተሰብ ግን ቁስሉ ምሕዋይ የድልዮ እዩ ሓገዝ የድልዮ እዩ ንምንታይ ንጥቕምና ብኽፍኣት ናይ ህግደፍ ህዝብና እንደገና ከይጠፍእ ናቱ ዘይዝረእካዮ ይዕፀድኒ ስርናይ ዘርኢኻ ስርናይ ክትሓፍስለ ክትብሎ ንትደሊ ኤርትራዊ ኤርትራዊ ንክብለካ ደይኮንካ ትብሎ ንዓኻ ዝስማዓካ ዘበለ ኣብ ሓሳብካ ዝመፀ ዘበለ ብዘይፍርሒ ተዛረብ ኤርትራ ኣብ ንእሽተይ ሰርክል ተቐባልነት ንክትረክብ ኣብቲ ዝዓበየ ተቐባልነት ከዓ ይደጥፍእ ፍትሒ ኣብ ዝኾነ ሃገር ከይዱ ማዕረይ እዛ ኣብ ኤርትራ ጥራሕ ተቐባልነት ንክትረክብ ኣብ ሓንቲ ጉሩብ በቃ ኤርትራዊ ሃገራዊ ገለመለ ዝበሃል ቋንቋ ናባኻ ንክቐርባ ጥራሕ እንድሕር ኮንካ ትፅዕር ተዘይተፀሪፍካ ተዘይኣናሸሙካ ወረይ ተቓለስካ ሃገራዊ እንተኢሎምካ ሞ ተጠራጠር ሃገራዊ ኤርትራዊ
ከምዚ ገለ ነዚሖም ካ ተጠራጠር ንሓንቲ ሰራሕኻ ኣቀባጥሮም ኮፍ ኣቢሎም ኣለዉ ጠላሳይ ብባህሪ ክጥረፍ ኣለዎ ክህረም ኣለዎ ክሳዕ መወዳእታ መስዋዕቲ ተዘየጋጢሞዎ ከዓ ይዕወትን ስቂሎም ኣብ ኣስካላ ኣስካላ ኣይኮኑን ተሰቂሎም በዓል ማርቲን ሉተር ኣብ ዝኾነ ኣስካላ ደይቦም ጥራሕ ተሳኢሎም ኣይኮኑን ወሪዶም ብከምኦም ዝመስል ሰብ ካራ ተወጊኦም እዮም ንዕኦም ዝመስል ሰብ ነቲ ንሱ ዝቃለሰሎም ሰብ እዚ ከማኻ ዝመስል ሰብ ክወግኣካ ምዃኑ ክሳዕ ክንድኡ ዝመርር ትቃልሲ ክትቃለስ ምዃንካ ተኣመን ክትክእል ኣለካ ኣይ ኖኖ ኤርትራዊ ክብሉለይ ባሕሪ ቀየ ባሕሪ ስዋዓት ማ ስዋዓት ገሌለ ደይዛረብ ንድሕር ኢልካ ከሲርካ ገበ ናይ ህግደፍ ኣብ ዝነበረሉ ሰዓት ንዚ ኩሉ መምዘን ናይ ሃገራውነት ኢልካ ክትጠቕሶ ፅናሓ ፈሪሱ ንስ ዓቀብካዮ እዩ ታሪክ ታሪክ ዝኾ እንዳኸዳ ፍሪስካዮ ፈሪሲ እዩ ስለዚ ሰብ ክብለልካ እንድሕር ትቃለስ ኣለኻ ሰብ ክርእልካ እንድሕር ትበልዕ ትኽደን ትነብር ኣለካ ኮንካ ትነብር የለኻን ንስኻ ጥራሕ ኮንካ ንበር ሓሳብካ ተዛረብ ስለዚ ነቶም ህግደፍ ብትግራይ ክህረም ኣለዎ ኢሉ ወዳ ዓዳይ እሞ ስለዚ በቃ ፀላኢና ክነቐምጦ ኢና ዝበሉ ኣብቲ ዝለዓለ ርእስኹም ኣብኡ ቐምጡኒ ህግደፍ ወዲ ክህረምካ ኣለዎ ትግራይ ጥራሕ ዘይኮነ ትግራይ ጥራሕ ዘይኮነ ዝኾነ ይኹን ሓይሊ ክህረም ኣለዎ ጀልጋፍ ኢማራት ንትግራይ ካሃርመ ከሎ እንታይ ደልካ ኢኻ ሕጂ ኣብዚ ዝፅሕፍ ዘለካ ሰብ ኢማራት ንትግራይ ካሃርም ከሎ ኮል ሓንቲ ይበልካ አልሓምዱሊላህ ኢኻ ትብል ነርካ ሶ ትግራይ ንህግደፍ ካሃርሞ ኣለዎ ንድሕር ኢለ ወላ ሓንቲ ፍልል የብሉ ክህረም ኣለዎ ክሰዓር ኣለዎ ዋላ ሓንቲ ወርሒ እውን ትኹን ክፀንሕ የብሉን ወርሒ እንተፀኒሑ መን እዩ ዝጉዳእ ንስኹምቶም እግሩ ተሓፅብዎ ክልተ ወርሒ እንተፀኒሑ መን እዩ ዝጉዳእ ንስኹምቶም ላሓስቲ ናይ እሰያስ ምከለ ጉዳእኒ ቀደም ጨርቁ ኣኪቡ እዩ ቀደም ዘድልዮ ነገር ገይሩ እዩ ቀደም ድሕነቱ ሓሊ እዩ መን እዩ ዝጉዳእ እቶም ትንከባኸብዎ ዘለኹም እኹም ትጉድኡ ነዚ ህግደፍ ክጠፋ ኣለዎ ኢማራት ድሮን ጌይራ ክትሃርም ከላ እንድሕር አልሓምዱልላህ ትብል ነርካ ኾንካ ትግራይ ንህግደፍ ሃሪምዎ ናይዚኦም ግዳ ናይ ኣሕዋት ዝፀበቐ እምበርቲ ምትህርራ ሬጅስተር ክትገብሮ ደሊኻ ተቐሊዕኻ ምፃእ ኣብ ኣደባባይ ርኸበኒ ወላ ኣብ ኤርትራ ዋላ ኣብ ስደት ካብ ነብሰይ ንላዓሊ ዘይካክልነዛ ነብሰይ ማዕርያ ማዕርያ ታ ነብሰይ ማለት እዩ ዳዕራይ ተሰሚዕኒዶ ከምዚ ኢልካ ነርካሩ ገለፈሽቡ ቀሊል መልሲ ምልስኒ እልፊ ጀልካ ካብ ዝመፅያ ንድር ዘረባ ጀሚርካ መልሲ ዝመልስ እየ ዳሕራይ ዋቅባ ክትብል ዝኾነ ከየስሑትና ወላ ብሎክ ዶ ክንገብሮም ነታ ብሎክ ዘይ ንደልያ ንዲና ከዓ ኦኬ ብሎክ ገይረካ ኣለኹ ቅሩብ ትዕረፍና ወጃብ ዋሒድ ዝፈርሐ እንተልዩ ኺኢሉ ዋርድያ ውፃእ ከይድ ዋርድያ ወፂኡ ነፍሱ ከላኸል እንዳር ፈርሑ ህግደፍ ክፅፋዕ ኣለዎ ምፅፋዕ እንተውሒድዎ ክድገም ኣለዎ
يعذب زند اللي وقع بسع الكايل وزو قاعد اللي يورد جانا انا بمشو قاعد هاي اولا تاكم كن نبرو عم تقوط بوزي تقول ناي ناي دا بيت صحفات وين ناي ويانا بيت صحفات وين كن كن نبرو عم جيزر كتحامو كن نبرو كن نبرو زيت نمن تاي تندر الله نمن تاي تحرق الله خبل يغلي يرتراوي كم إرتراوي غيرو نخوفو زفتن كم إرتراوي غيرو أبزير بحزو عن سبري إفلت زيت فتنا نقر يلن زيت فتنا نقر يلن سلزي كيف التأني ويكا عقل نقر كي كودو يزفرع يلي زيت فتنا نقر يلن زي حامو نقر يلن ما تحامي توعيكم زي حامو يلن حتی گروه بالو هم نیفت هر رای هندن انت تخایلو بالا نسکو حلو در حیز مخروق لازمنا على بعض مستعرف نايا دو كبليو مسافر راح نايا دو كبليو نزل زورو زورو قال سي ولا بصباح نروح هوس كغنا فرا روح بمن داي فرا راح نمو بمن داي نو كله دلوقت نو كله زين فتن دلوقت زين بطل متحميتي قبلون بوضع يلوان زين فكركم لان نقر يلوان لكنا تزاريكم وكذا نتزاريكم بخل فراريكم نقر تطوين بلون عطبي وخب دوكومنتي هكدف كهرميو هكدف عم قبرو عباف دقام عبرو خوينيو تدوكو فوز اللهم سبحانكو هكو تحافيهم هاي نو تحاويخ كالسالست خطا نحلو وزبن تليو ايدو نتن سالستي بعلو تطو كبلو خير ادوا خوصوان تبدل سفريد خير مزدلاكم عين السب كم إيشو على لوحة بين بعض جميلكم كساب تدلاكم طول السب هدف كهرم توديو سو معصوم تام دبلومات إدم كله بقولو جينا خطب لوم تصون حدا حراي إدم مصحابوا لقب حساب سلاقي جنزر طريق بلجوا كم كجمرو هد دبلومات إدم مهاب كجمرو سوم سمع وخالي نحن سمع وخالي ديبلومات كلهم عن نتاتي فمهم نير تراوز قطتهم ايام اللسون زي طرفهم نقر يبولون بدهاري تزغمت وحاتي يبولون زي تخطو بحلاسو يبولون زي سرط وصدر يبولون عاب سدت ايام كهوبيو من سوف تقول لهم الجمع ناتو دبلوماسي او تكالات يسرس انا نزاشف ودي يتنى دبلوماسي تكالات اي نقرقم نعم باواج كي تسبب اي سمعوني هكذا نعم بود دارا هذا امباسادر اي ملسني اندفريل اي نقرلون حرائي بلتنا هذا አኔ ወጽኔ ካብዶ በአፍሪካ እንደሪ ሉት አምባሳደር መንግስት ሲነግሩልን ከማቆም አይቆነ ጨባ አይቆነ ነዲ አምባሳደሩ ከላይ በልጥና ሰፊ ሰማአና ሰፍ አብከም ዲም ዘለሁ ዘለዘይ ኢማን አሚንኩም ሐደ ዘወደቀ ካል አሚንኩም
زعقوم زنا برسم بحاله ولا كتلعب من ركوب وصل إيه أي تدوف تقوم يقول ديو علمكم كله شمسة بتقيس سأل أكا خمسة قبل كاي خمسة قبل زبلو أي تروح سليت رمسل زيب لسوم دماء خوم يقول إذا كل حد ترايكم عم تقولهم مش سداف كنا وقت علينا كان زيادة أنا بيتاخد ناخد حق زول لنا سلات وري رومن لو مش أنا خرامات في عمر لو ببعد ما دقي مومن لو عب إثيوبيا عاتي تدم سيسو سلازو خن حق زول لنا قال لكم أدفوكيت جبرو مسلكم نواد غصتو بسدات كن روح بينا نواد غصتو دحر لو تهم روح بينا قال أنت لكم بعلكم عيت الناس أصفوا سلئي تغفعات ترجم زبال نجار يقولون ولا حد دقف هاي كم دلها يوز دقف ب ب بسرعات راح تزارب نت سرعات راح خد قفوز دللي نعيش قريب لي انت ملس كله بسرعات يا خمر يصلوا انت ملس اللي بسرعات ناب تعرفي ناب مدف فار ناب متنخال ناب سلقي نهار كن كيد كوين ناقن فتي خم تليخو اتمريتي نت اخوات سنبر اتسب نت اخواتين تمريت نت اخواتي زوتي او تايو نت اخواتي اتسب جن نت اي واتسني اب كيمن اب تل ام كنبري كابز نت انهو نانا يعني نحناس نتقرايسي فقدنا لان زي فقدنا لان كاب قوبوتات تملس كوي ناس نو لولا ونتنا حتن كافي اقولو كجف جفي مش كحاجة تحت قبر وانا قرص انتهى كجف جفي هقدف كدفريو بوردر بعلو بزمتو سبب سمعني زبل تليو حجزو نفكركم من عند حجزكم نفكركم نحن عنا تقرأين حجز سلقي واتس تغوين غات سلقي سعر ريخو من دحركمكم كاب دكتور عابي ندهر داتا ماهركم كونكم سلقي سعر يوزب القمة تليكم كامالتي كاتسولو يقدف قنا الناس عاتي في ودي مردخ خوي كونكم سلم دي سعدادي ناس على قزي اخم صنحو يقدف ودي ايو اما ودا عطا ساعاتي تدحنو وانا قريب لكمن تراح انت دحينكم سلامكم لبوكم قربتنا خوم مسبز لكم زمدنا قلت رأي دحنو مخنعاتو نعاءن ون كم زناي كومي دير فحفيحكم ودي اخمانيكم زمدنا زي بلكم سلام تمت ينتقد قبرهم سلام زي بلكم سلام تمت يفتمريت انتقد قبرهم ترقم يا بلو لازم تتقبروا وزبلوا خلو حسابلو ملغتي عند عدي خمز الى دزارف نتم زك الوس ونتم تبعت تسفان مغراض وي قال زي كونه 20 4 ساعات مونيتور غيرم زريو اتم زدغفو زبحالو نا عقل صبت صلاتنا خوينم زلو نغزيو نساتم سلو زسمعو نا اوم كبصح سلو زلو وي من علبات نتي زك الوس زلو اكل انتهي كنسمعو زي غبا نسمع علنا خبل خيليو ناباكم زعم فتاي كونن تقالستو بملوهم بزي كان متببع حالو ولا حنتي بالليل قبل عليهم متببع زي كوينو قال ولا حنتي صقم يبلين كبلون زدلي نقفيتاون كم دلاي يليو سلازهونكو حجي ايدنا حويسنا نام ناي مودا اتا دقيق نغح فلو ساعاتي نهقدف ابزا ساعات زيا تقاوم تزبلو تقالس تزبلو بفلاي عبايتا اللو حق بوزونا عبز بحال اللو قزي بليس بليس هيوات كوبوريو ناكل تا ميت دولار ناي حدا ميت دولار راي كونن حق بزو ارمي حجي كي تتاللو كم زهي تخونو قلينا نبل نيرنا حجي جن حق بزو كام نمرد كام نقل لكم تسدو حقر مستحمست هقدف وديقو بسلام نخنبر نسلام زخون حاجز حاجز نسبق زخون حاجز حاجز نهيز بتقرأي زبها الحاجز دما
زرعي تبوق مزرعة ماله تبوق صرنا عند هر زرعي خا تبوق كتحفز مهانكا كتفلت كتقلالك زرعة خايو تسلقي كرداد كفو عند هر كوينو عب جزاها تخزينو الكازة تنح تسلقي كرداد كفو نقدر تروح سلازي عب لعل هزب تقرأ وريد زرلا جبن أزيو خبيد جبن مش مخان عبتنا محرواي سدره بیتاتنا یه حزب بترای نگو رو نتفتات حمق نظر ای دیکونس لبونا نظر ای که خوون که خیل آلو تحاده عد نتحاده عد که ودا درو تحاده بیهر نتحاده بیهر که ودا درو ندک خواسا ندک متحد که حفرو گله دیکونه تحاگز ایر تراویان زکالو کم زبلو خلو حاگز گبرو نمنتای هانت سدرایت ابت سدرایت هاشی عملت هانت سدرایت ابت سدرایت هاشی عملت و حالا که از لذیق کوتاهی مر هدک عزقده تریون لذت ابت سدرایت کند ل اکل شش سدرایت لون سمیم آیت ران تو هدف کو شش دفتری ملو مالت یک دن هنر نخواست نت نگو بذار عوضی مثل نی ایر دن نان سلزی صبح آمکبار کند کم یابن نان نت زرع مسیر عوضی نعوض دوکو فل نخند کن کنیم من آب زرع مسیر حقی سکایون از قبل آلگیو نه یکی فکر کبدی ریسورس زه کایو تابلومی نای گلر نای هیچ نهایی نخواهیم داشت. عصر تخمیت زبهال میت خمیت. میت گنزب نه تخفله. بنای دیاسپورا گنزب. از یکی تو خونه بدل. قبل از حزب نخواهم زورده. آب گمید کت تو وقت کلو علو. هوای جمیر که کم نسو کفنا. لذی. آب سبو نزرع. نه هدف که هرم که هرم کل زبان تفاوت نیل. اتالی چند سال ابو وگان تقریبا راما به حالا شو من تکلیم متر حالی فلا. آیا الله تفاوت؟ سودان دایش تا حاضر چند سال فقط نه کوینتیل. در مالور دهریل کمکن با عصر تیری فرمول. ولان دهری کوین دگمو هرم علو. عبد الله يسوي يشوف زي أخلنا هوني تمنا هدف كا سيركولار كحلفو مي حجي بليت مالتي تتنقى خيت تنكفلنا مسماري خبدنا لو إذا أم تقال استمام ملي سومي ندرو لو بيجاهو ما يتنكفلنا حجي نزيوم ما يتصرفلنا خوبليوم سيركولار كحلفي حجزت قعوة فولي نقر قوني أقول لهم رود إمالتي سلازي أجوما جونا هلسنا غطل اللوة ندهريت كنت أمتي أبلنان كسع مود داتاقا أبرحوق اللوهو ودعان دايكا بعزي رحوق اللوهو لازي خدس عروفة يتبلت الليخا أفتا قربيتكا قالوا ودعان دايكا مزلوه نقر كافوتو عبر حق از الله و دخوست خود کوئن دحریل که خیت رد دا کافتا گربید که مهلاو ایت رسه حزبی لکه حمزنای عین عرات تتح حازی ولا جغرافیکال دحر تفلالیو ابسدت ز تتح حازی نهانتی لایف وس اینا نزاره بازاره با ابگزا انتو وحده عب كل التواب سلست تخفيلهم هو خمس بحالو صبو جناينا نفلت تنايت audience report يبقى صحناي سلازي دي سألعنا طرح زي كوني زي دقفنا زي بزح كمز سرحنا بعابيو نسألناتو زي دقف كمز فرناينا نفلت سلازي عانا زي كون كون نفسي كتابق الله
أفتا قرب بيت كاتنسيو تادها قزبل قزبل خمز مسكا إمن أبو زلو مختار فين أبي سلا جيل لفروخ فين رتيلك أي سرحني أبتغى حلك أورد زخوان لوت سلا زغرا بيخ ساخندزي ندير زك على زلخو مخناتو بده حجي تقالاساي قلز بحال قديم قلز بحال قوانقو اخترفيو قديم دو تقالاساي دو قلز دو بحال اخترفيو نابكا لزعبا خنا اتوينا حجي نهي مود دا اتا نهي مود دا اتا نقوي يلو نهي مود دا اتا تزاريبنا نعرفو اللو ناب ايدنا حويسنا سلاينا نقبرو اللو نساعت باتش احنا لنا مالج اتنا اسمات زعدلنا زنبرة سلاي كلنا اسمات وقينا مسوخ قبرين أمنا لو تجزي مبصحنا درس دابلني نقولكم عبد مشتزي أونلاين دم سوكم بحج نتزي أسجلكم تسمعوا سبات بحج قيسكم إيدي تجركم نسبقون حمامتكم سبات نمسكمكم كفلكم قربنا سرزو عالكو أبا عاوت رخبنا كالسي يغتل دخوانا يقولنا نقر دو عندنا فنعوتنا هكذا أبقعيو تشاو تشاو بلو كتقامي تلالا بزو حي تخصو أكيبكم وتتنحكم زحا شيو نعاكم نتقمو